السلام علیکم دوستو، میں ایں ویلے موجود ہاں چک نمبر 509 حیات نہر دی ٹیل they اتے۔ اتھوں دے کساناں نال ہمیشہ اے مسئلہ رہیے کہ جتنا پاݨی ٹیل تے پہنچݨا چاہیدا ہئی، او پاݨی ٹیل تے نہیں پہنچدا۔ کئی دفعہ چک نمبر 509 تے چک نمبر 510 دے جیڑھے کسان ہن، انہاں کئی دفعہ ایں مسئلے دے اتے آواز بلند کیتی ہے، بلکہ بکھر اے سی صاحب تک وی اے لوگ اتھوں گݙیاں بھرا کے پہنچن، لیکن کہیں قسم دی کوئی سݨوائی نہیں تھئی۔ اتھاں اس ٹائم ساݙے نال انہاں ݙوہاں چکوک دے کسان موجود ہن، انہاں نال ہی ڳالھ مہاڑ کرینے ہیں کہ اے پاݨی دا مسئلہ کیا ہے، کیوں اتھوں تک پاݨی نہیں پہنچدا، کیوں اس ٹائم ہی اے تساں ݙیہدے پئے ہوسو کہ اے نہر جیڑھی ہے نا، اے سکی پئی ہے۔ آؤ اتھوں دے کساناں نال ڳالھ کرینے ہیں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ اچھا، اے ݙسو کہ اے کیا مسائل ہن ایں نہر دے حوالے دے نال؟ کتنا پاݨی ہے، کتنا اتھوں تائیں پہنچدا ہے، وارہ بندی دی کیا روٹین ہے؟ اتھے وارہ بندی ہے، ہک تاں پاݨی ساݙے کول وارہ بندی نال آندا ہے۔ اچھا۔ ساݙے کول جیویں واہݨی چاہیدی نہر، پاݨی آوݨا چاہیدا، کوئی نہیں آندا۔ اللہ ڄاݨے پچھاں کوئی پیسے لائے لیندے ہن، جیڑھا عملہ کھڑا ہے، انہاں نال رلے ہوئے ہن، کیا انہاں دا ہی ہوئے۔ پاݨی پچھاں کݙاہیں ݙک لیندے ہن، کݙاہیں چھڑیندے ہن، کیا کریں، ساݙے کول تاں پاݨی ایویں بس جزوی طور تے آندا ہے۔ اچھا۔ اساں بکھر وی ڳئے ہیں، اے سی صاحب کولوں بندے شندے کٹھے تھی کے انہاں کوں ریکویسٹ کیتی سے، کوئی ہک ݙو واریاں سانوں ونڄݨ نال صحیح لڳین۔ اچھا۔ اس توں بعد وت او پراݨا کم ہے۔ دوبارہ اوہو معمول ہے جیویں پہلے ہوندا ہے۔ پہلے جیویں ہائی۔ ہݨ بندی ہوندی ہے ہک مہینے دی، ہݨ 3 مہینے تھی ڳئے، ساݙے کول اڄاں پاݨی دی آیا ہی نہیں۔ اچھا۔ پتہ نہیں اے کیا وجہ ہے، ٻئیاں نہراں آئیاں نے، ساݙے کول تاں پاݨی دی اڄاں تک نہر اے بالکل سکی پئی ہے۔ اتنا انہاں نے چھوڑا بھئی چلو جا تاں سندھی تھی ونڄے۔ اچھا، اے جݙاں دی اے کاشت تھئی ہے گندم، ہاں۔ گندم دی کاشت توں گھن کے ہݨ تائیں اے نہر کتنے ݙیہاڑے اے نہر جیڑھا نا چلی ہے؟ اساں کیا ݙسوں، کوئی مکمل چلیندے کونی، واری لڳدی ہے، پاݨی آندا ہے، او ایویں ہک ناں ہوندا ہے۔ اڳوں ساݙا تاں جیڑھا نا گھنٹے نال ہک چار مرلے پُڄدن۔ پاݨی ہوندا کونی، او بنوں جو صحیح بندہ جیڑھا دیہاڑی تے کھڑے نے، او ہی تھک ویندے۔ او آہدے پیچا تے نکلدا نہیں، میں ہݨ کیا کراں؟ صحیح۔ اساں اوندے نال رات نے بتایا نہیں کیتا، او آکھے میں کیا کراں، میں تاں کہی لا تے کھڑا۔ صحیح۔ ہݨ پاݨی ہووے تاں میں اڳے کیارا وٹایاں۔ میں تاں ہک کوں لا تے کھڑا، بھری زیادہ دے تے کیتی ونڄاں۔ تساں، اساں اے گورنمنٹ دے اڳوں یا اے عملے دے اڳوں اپیل کریں، ساݙی نہر دا مہربانی کرن، ٹیل تے پاݨی پورا کرن۔ ساݙے فصل ادھے ادھ سک ونڄن تاں ڈیزل اتنا مہانگا ہے، ہݨ اساں گھن نہیں سڳدے۔ کہیں کول پیسے ہوندے نے، کئی غریب ہے شودے، او ادھی واہی سڑ ویندی ہے، ول پاݨی لینے ہیں۔ او ول کوئی ساوی تھیندی آ، ول او کم۔ مہربانی کرو، ساݙی نہر دا پاݨی پورا کرن، ساݙے کھال دا، ساݙے کوئی گناہ ہن، ساݙے گناہ کن نہ ݙیکھن۔ اساں اتنے گناہگار ہی نہیں تھے جتنے ساکوں بݨا لیے نے۔ سمجھی ڳل؟ اے اڄ اساں غریب ہیں، ساݙا ٹیل دے وسائل جو ہے، پاݨی دا مسئلہ کوئی نہیں، اساں اس تک ونڄ نہیں سڳدے۔ ایہا مہربانی کریو، اپیل کرے نے، ساݙا نہر دا پاݨی چھوڑا ونڄے، نہر دے پاݨی ٹیل دے پورا کیتی ونڄے۔ ٹھیک ہے۔ کوئی پیسے دی لوڑ ہی نہیں تاں ساݙے کول منگ گھنن، پچھلے کول نہ لوین، اساں آپ ہی ݙیوݨ واسطے تیار ہیں۔ ٹھیک ہے۔ جیڑھے پیسے انہاں کوں لوڑ ہن عملے کوں اساں ݙیندے ہیں، بس ساݙا پاݨی پورا کرن۔ اوہے پیسے جیڑھے پچھلے کول لیندے نے، ساݙے کول لائے لوین، ساݙا پاݨی پورا کرن۔ ٹھیک ہے جی، تساں کیا آکھسو سر؟ اساں تاں سئیں ایہو آہدے ہیں کہ بھئی اے واری ہوندی ہے 20 مربعیاں دی۔ اچھا۔ چار مربعیاں کوں واری لڳدی ہے، ماڑی موٹی اڳلے ݙیہدن ٻیٹھے بھئی نہر سک ڳئی ہے۔ سارے بھرا ہن، بھائیوال ہن، کسان مارکہ ہے، سارے اخیر تے ٻیٹھے، انہاں کول تاں ونڄ کے ݙیکھو، کھالے دا نشان ہی کوئی نہیں۔ پاݨی ہک مربع چ آندا، ݙوجھا کہی لا کے آندے نہر سکی ہوندی ہے۔ او ماڑا موٹا کہیں دا کوئی کیارا بھری وے، بھری وے، نہ تاں او کھالے پاݨی پورا تھیندا، ولا نہر سک ویندی ہے، چوتھے ݙینہہ پاݨی آندا ہے، ول او حال ہوندا ہے۔ ساݙے کول تاں پاݨی آندا ہی کوئی نہیں، اساں کیا کروں بھائی؟ اساں موٹر تے ٻیٹھے، ساݙا 24 گھنٹے ہک مربع دے پنج بور لڳے کھڑے۔ کلا کلا بھرینے، او اپݨا جیڑھا ڈیزل تھیندا، او بس کہیں پٹھے بھرا لیا تے کہیں جیڑھا کیارا بھرا لیا تے بس او نہر سکی ہے ساݙے کولوں۔ جیڑھے اڳے ٻیٹھے نے، او تاں اونجھ اخیر تے ٻیٹھے۔ جیڑھے پچھوں ٻیٹھے نے، پچھوں والے جیڑھے ٻیٹھے نے، او آہدن ساݙے کولوں، اساں ݙٹھا کہ نہیں، ساݙے پسی مردن پاݨی پیوݨ توں۔ بس ساݙے کول پتہ نہیں نہر حیات دا کیاں جرم تھی ہے جی بھائی، بالکل ہی نل بٹا نل بٹا۔ جی سر۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو بھائی؟ آپ اساں ٻیٹھے ہیں حیات نہر دے اور ٹیلاں دے ہیں، آخر دے پاندھی اساں ہیں۔ ساݙے تے تقریباً 2 مربع رقبہ ہے سارا، ہک وگھا ہی نہیں بھریندا پاݨی نال۔ اور 8 ݙیہاڑے ساݙے کول پاݨی آندا ہے، 8، 15 ݙیہاڑے سکی رہندی ہے۔ اور 8 ݙیہاڑے آندے، اساں آخر ٹیلاں دے ٻیٹھے ہیں۔ او 8 ݙیہاڑے ساݙے کوئی پٹھے نہیں بھریندے، پٹھے بھریچن والی ہے۔ او عوام وی سارے جیڑھے کھال، انہاں نے کھالے کھٹوا کے ویندے ہیں، ساݙا او وگھا نہیں پچدا۔ برائے مہربانی ایندا ساݙا حل نکلا ونڄے، ساکوں پاݨی ملا ونڄے۔ اے اے سی صاحب کوں ساݙی ایندی اپیل ہے اور ایکسیئن کوں وی، پورے عملے کولوں ساݙی درخواست ہے، ایندے تے منظوری ݙتی ونڄے، ساݙا پاݨی بہرحال پورا کیتا ونڄے۔ Thank you بھائی، ویری مچ۔ جی ناظرین، تساں سݨدے پئے ہاوے اتھوں دے کساناں دی اے ڳالھ مہاڑ سݨدے پئے ہاوے۔ چک نمبر 509 تے چک نمبر 510 دے کسان اتھے موجود ہن پئے۔ انہاں دا ہکو ہی مطالبہ ہے کہ ہک تاں ایں نہر دی وارہ بندی ختم کیتی ونڄے، ݙوجھا جتنا پاݨی ہے ہیڈ ٹو ٹیل تک پاݨی پورا برابر چلے۔ اتھے ایں نہر دا شاید اے نظام ہے کہ ہیڈ توں جیلے جھال تائیں پاݨی دا ٻیا لیول ہے، اس توں اڳاں ٹیل تک ٻیا لیول ہے۔ انہاں دا مطالبہ ہے کہ ہیڈ ٹو ٹیل تائیں ہکو لیول، ہکو جتنا پاݨی چلے۔ اور ارباب اختیار کوں اے گزارش ہے کہ ایں معاملے کوں ترجیحی بنیاداں تے ݙٹھا ونڄے، کیونکہ نہر دے وچ پاݨی نہ ہووݨ دی وجہ توں ہک تاں کساناں دے جیڑھی فصل ہے اوندے اتے اخراجات ٻہوں زیادہ ہوندن، ہک تاں گندم the rate ٻہوں گھٹ ہے اور ڈیزل the rate ٻہوں زیادہ ہے۔ تے ارباب اختیار کوں اے اپیل کرینے ہیں کہ اتھوں دے کساناں دے ایں معاملے کوں ݙٹھا ونڄے اور ایں معاملے کوں فوراً حل کیتا ونڄے۔